واجہ دگہ یک سوال، سوال چو کہ بوتا ساریا بھی ہستیں، بلے چو کہ مخلوق ہمے چیزاں توکا انچو مبتلا ہیں کہ مارا ضرور ہر وقتا مخلوق را آگاہ کنگ لوٹیت۔ یک کہ چلیم اور سگریٹیں اور پان و گٹکا بارہ۔ چو کہ چلیم مرچاں ہر لوگا کولے کہ مہمان را سلام دعا ءَ ساری چلیم دیاں۔ تو اسلامی روح چے پرمانی واجہ؟ جی محترم، اے سوال منی ہیالا مئے یک گہاری ہم کتگا، چہ مئے مکران پنجگورا مئے یک براتی ہمے سوال فرمان کتگا، سمجھنا ہستیں۔ ما پیسرا اش سرا منی ہیالا لمبائیں ویڈیو ہم بنائیں تا، ویڈیو فرمان واپس راہ بدے تاکہ منی راہ دیاں۔ اور ایشیں کہ لہتے مردم ہمے گوشی، لہتے ملا ہم واجہ تمباک و سگریٹ و اے چلیم، اے مکروہ ہیں، حرام نہ ہیں۔ جی۔ اور حالانکہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں، یک کہ شراب ہیں، شراب نص و قرآن آتکا۔ جی۔ شراب پرچہ حرام ہیں کہ آ نشہ کنت۔ خمر آئی گوشن، عربی زبانہ خمر گوشن کہ عقلا سمجھے نا، پردہ کنے، عقل وتی آ حیثیت پشت نہ کپی، دگہ وڑ بی، سمجھتے نا؟ جی۔ تو ہرچ اللہ نے فرمایا، کل مسکر خمر، ہر نشہ کنوکیں چیز آ خمریں۔ ہر نشہ کنوکیں چیز۔ و اللہ نے فرمایا، کل مسکر حرام، ہر نشہ کنوکیں چیز حرام ہیں۔ جی۔ دگہ حدیثی توکا اللہ نبی فرمائیں کہ ہر نشہ کنوکیں چیز کہ آئی باز تو برے نشہ بے، کمک ورگا نشہ نہ بے، بلے باز برے نشہ بے، تو آئی کمکیں استعمال ہم حرام ہیں۔ تو چدا چہ معلوم بی، سگریٹ ہیں، تمباک ہیں، چلیم ہیں، گٹکا ہیں، پان وغیرہ کشن توکا تمباکو نشہ ما، نشہ کنا مردما۔ جی۔ حتیٰ کہ تمباکا تو سے ہمار دفعہ بدے، سے ہمار مری۔ ہمے وڑ، جی۔ سمجھے نا؟ یک یک قصہ میں ہمدا بلوچی ءَ کجا، ہمدا فوجا، سمجھے نا، مسکت فوجا گوشی انگریزا ہو، سمجھے نا، شراب وارتا، منی کماش فوجا بوتگوں، آئی تمباک وارتا۔ سمجھے نا؟ تو آئی برے سنگتاں گوشت ترا ما شراب دیں، گوشت ما شراب کتن نہ وراں۔ سمجھے نا؟ گڑا انگریز گوشت، اے تمباک چی تو تمباک؟ گوشت، تمباک، حالانکہ شراب وارتا، آدی نہ، اے انگریز تمباک دپا کتا، شی شانتا، بے ہوش بوتا، دگ وڑ بوتا۔ گوشت، اے انگت شراب ہے کہ مستریں نشہ ای۔ جی۔ سمجھے نا؟ شراب جو نہ کن، چو اے نقصان دا۔ تو لہذا تمباک ہر چیک نشہ کنوکیں چیزاں، آ بالکل حرام ہے۔ آہانی استعمال کنگ حرام ہے۔ آئی ذرہ تو زورگا ہے، قیامت ہمیں زر ہم تولگ بی، ہمیں حقہ ہو تولگ بی، ہمیں سمجھے نا ڈبہ و ہمیں تمباکو درستی وزن توکا تولگ باں کہ حرام انت استعمال پورے زندگی کنگا ہے گوں، اے چلیم گوں دوتان، گوں گٹکایان، گوں آپان، گوں ہمیں بلاہیں سرگا، اے پرشی تو دگرے زور ہے، اے پرشی تو دگرے زور ہے، اے درستی نام ہے اعمالان توکا قیامتا وزن کنگ بو، انچو کہ ذرہ برابر، ذرہ برابر نیکی، ذرہ برابر بدی درستی اعمالان توکا کایاں گوں۔ تو وتی زندگی اشان کنگا ہے گوں، پدا جو وجہ ہرچ عالم گوشی مکروہ ہیں اور آ وت ملوث ہیں، پر وت راہ درگیجگ لوٹی۔ البتہ یہ حرام اشان توکا۔ اور اللہ تعالیٰ فرمانی، اللہ تعالیٰ شمے واسطہ طیبیں چیز حلال کتگا، خبیثیں چیز حرام کتگا۔ اے چون زانگ بی؟ مثلاً اے چاہ ہیں، آپ ہیں، پھل فروٹ ہیں، بریانی ہیں، کڑائی ہیں وغیرہ ہیں۔ اللہ شرتریں لوگ جاگہ اللہ مسجد ہیں۔ جی ہاں۔ ما مسجد توکا چاول بریانی ہو آرت کت کناں، ما مسجد توکا کڑائی و کباب و فروٹ و سمجھے نا، فروٹ وارت کت کناں، روح افزا شربت، چاہ و ہر چی وارت کت کناں، بلے مسجد توکا چلیم، سگریٹ، تمباک تی طبیعت ہی نہ لوٹی مدام بکناں، پرچہ خبیثیں چیزے۔ جی ہاں۔ اے پاکیں چیزا تو چون استعمال کنے؟ سمجھے نا، شراب ہو جا، مسیتا شراب، مسیتا تمباک، مسیتا چرس، مسیتا ہیروئن، سوال پیداک نہ بی۔ بلے ہمے چرسا، تریاکا، شرابا تو باتھ روما، لیٹرینا، پوہیا، کہ ما بلوچی پوہی چرکی، آئی توکا تمباکا تو دپا کنے تی دل حراب نہ بی۔ شرابا بورے پرواہ نیست۔ بغیر سگریٹ والا تے پیشاب در نہیں۔ چلیما بکشے، سگریٹا دپا بکنے، چرسا تریاکا بکشے، حمام توکا تی ہچ دل خراب نہ بی۔ پوہی توکا گوہانی بو بے پیداگیں، گوریچ کشگائیں چہ برزا سمجھے نا، بخور پیداگیں، بلے تی دل خراب نہ بی۔ سمجھے نا؟ بلے تو مسیت توکا اے چیزاں استعمال کت نہ کنے۔ جی ہاں۔ سمجھے نا؟ او پوہی توکا تو چاہا تی دل نزوری من براں۔ چرکی توکا سگریٹا ورے، شراب بوتلا ورے، بیئرا ورے، چرکانی، بلے روح افزا تی دل اودا پوہی توکا نزوری۔ بریانی و کباب و پھل، فروٹ، موز، سمجھے نا، پوہی توکا، چرکی توکا، تی دل شان پرچہ طیبیں چیزے۔ طیبیں چیزا خبیثیں جاگہ تی دل نہ لوٹی ما استعمال بکنا، اور خبیثیں چیزا طیبیں جاگہ تی دل نہ لوٹی ما استعمال بکنا۔ تو اللہ تعالیٰ قرآن توکا عام کتگ، ہر طیبیں چیز من تی واسطہ حلال کتا، ہر خبیثیں چیز کہ آ تی صحتا نقصان داں، ترا ہچ قسم فائدہ نہ داں اور آئی توکا نشہ اور حرام آ پر تو اللہ حرام کتا۔ جی۔ لہذا اے ہرچی کہ ما سگریٹ، تمباک، چلیم وغیرہ زندگیا، اے درست گوں تمامیں پڑیان، گوں تمامیں حقیان، گوں تمامیں تمباکوان درست تئی اعمالانی توکا تول کنگ بنت قیامتا، اے تئی واسطہ نقصان انت۔ دنیا ءَ نقصان انت، آخرت ءَ نقصان انت، لہذا حرام انت، چشاں چی بائیکاٹ بکنے۔ مہربانی۔ اللہ اعلم۔ مہربانی جی، اللہ جزائے خیر بدا۔ جزاکم اللہ خیر۔ مہربانی، اللہ شو جزائے خیر بدا۔ پدا شو ملاقات بی انشاءاللہ تعالی۔ السلام علیکم ورحمۃ اللہ۔